luz ngati bahas po tasawur na tasdiq. Ani tasawur tasdiq hakikati ka sifat ilmin. Ilmi tasawur, ilmi tasdiqi. Ilmi tasawuriya ngates gundang ishara bas de मालूम अव्वल धूम चो समझोस धूम de khari lekan budin di सूरत ज़हनी पू मालूम अव्वल दी धूम छारोस गाहे आदे अव्वल धूम बल ताबीर बचनिया मालूम बिज़ात मालूम बिल अराद लुगाते चुचु का अव्वल धूम ज़े हकीकत मदू इंदे ज़ात ज़रबन बिज़ात ज़रबन डायरेक्ट इंसान या रूह पुस irtibat barqarar bachin सूरत ज़हनी पुना و صورت ذهنی بوین معلوم بالذات دکنا انسان روح بس خارجیات سقاشو بچین دی واسطی کا دی صورت ذهنی واسطه کا چانا موبایل صورت بدیان یاد ده صورت ذهنی بس دی خارج لوت بی موبایل بی انسان لا علم حاصل چاچو کنا علم بس مرتبه نیست کراز بس ده اول که دی کا مرتبه ثانی که دی گیموس نو سمایوس دو دی اعتباری دو معلوم ثانی زر ناظر معلوم بالعرض زر ناظر مقابل بالذات یو دی سوره معلوم بالذات حالا دون انقدر که اپنا کار ایک توضیح تانگ جگہ کلے بنا حالا تصور نہ تصدیق چھٹ چک پا حسی مثال چک تانگ دے حسی ہونا دی کہ قلم چک کرے کشی تانگ دیو محسوس دے گا می کلا تونگ حس زر منا زوک بس قلم نہ کشی تانگ دی کہ تونگ دے حس شانا غتا ثابت مثلا اذا رسمت مثلثا هندسین شکل معمول یده مثلث یاد مستطیل یاد مسدس یاد مربع یاد حاده یاد یادمت گنما یده شانا پر از بازدی که کیز مثلث شکتانز تیکون زوگ بس تیکون خط شکتانز یوتان مسهر بنا تحدث في ذهنك صورة له تحدث درمان چوق وجود يونچين كري نانگوسي ده ذهن روح نانگوس بيان يعني نانگوس بيان باطن بيان ده ذهن بيان كان وجود يونچين ديولا گريكس بي نقشه صورة يك نقشه له ده مثلث بلا گريكس بي خب نقشه يونسن لوز ترکیب مت بنا نقشه یون بسیط نقشه کسایونس ترکیب مت زمان موضوع محمول مت دو لزربت تصور هي علمك بهذا المثلث دو دیا دنگوس پیان کنه ده صورت بکی دو علم بین دی مثلث بیدا انگوس کان پیان یون کنه علم بی من تاغ لزر معلوم بالذات مثلث کی دی خارج فلت کان بلزر معلوم بالعرض یا یو لزر معلوم صورت بلزر معلوم اول دیو لزر دو چه مرتبه اول دی ثانی کرده چانه دیو تو تعبیرات ذهن پیان لوس پر باشی ويسمى هذا العلم بالتصور ده کنا انسان لا نفس پیان یک حالت چگیونزده حالت چی نه نسبت لا دیانه دیا که از دیگر تانسکانی مثلث بنه نسبت لا این نفس بیان یک حالت صورت چی وجود یعنی گیونس ده حالت صورتی من تغل ضربت علم تصوری علم بیت تصور زرمان دی علم بلا تصور میاد تخبط زرمان چی زربرگوز دی علم بلا قدم میاد زربرگوز هذا علم تصوریو بس شد چه کو صورت کشی بس نلوز ہوتے مظفر زرد مرتبه اندیو و هو تصور مجرد لا يستتبع جذما و اعتقادا دیو دی علم تصوری پو مجرد انزر من دیو زرینده یعنی که قیدمت یعنی که ترکیب آمد یعنی موضوع چیک محمول چیک نسبت چیک قناعت نفس چیک دون من امید پده چی بسیط صورت چیک سایون سه پس دیو مجرد خالی یاد یعنی نسبت چیک یعنی قناعت نفس چیک یعنی چند امید یعنی قرآن پوچای دیو یاد پنه دیو تصور مجرد این لا یستتبعو دیر گیا با که یون چمن جزم نتیس کتی که ترچت
اعتقاد يقين نترشت نشتكا او يا نتان شيسنا يارغوان يا ستوك بورل سامو شتكا إن زرشا شتكا دي اعتقاد لتفسير تنظيم نتيس كاتيكا زوسته اعتقاد زربان يعني شتكا دوك برغوز شتكا بياسه دوك برغوز جازم وإذا تنبهت إلى زوايا المثلث دكان كيري علم بكلا واسع صون چی بس واسع صون زرمنا سنان لا زوك بسنا تيكون جتا جوزت بين ديگه صورت جيونس بين اجمالا دكان كلا تاس دوك بنكا علم بين تغيير يونس چيا تنبه صون تنبه زرمنا انانگو سكيري فكر بلا نيتسات تنبه يعني نيتسات با التنبيه إيقاظ من النوم شو نيتي الله سبحانه تنبه الصبي پس تنبه کی باطن بلنگید ساتنا توجه سو کروسا سنا مثلث دو به طور کلی ذهنی مسلم ده کلا متوجه سوم کروسا و دیکه کریگو دیکه کرو زوایا سا زاویه چیک نیسم دو و تن زاویه عدد پن کلا یونز یوم منا تحدث لها ایزا سوره فی ذهنی سوره چیک سنا یود بین داره دی زوایا خصوصیت سغا توجه سونسنه التقبلا ذهن يوم كان صورات بين تبدل يونچين صورات مرحلة دوم بيقلبچين واديانو زاوية دو نيسوم بس ذهن بين ياك صورت جديد چيونس ده صورت جديد بو دوم مرحلة تصوري كاي نا تصديق كلمة زمان عمو وهي ايضا تصور مجرد انچيا چونکه ده کیا اده زاویه سقیقا نا صورت چه حاصل سون اما ده صورت کو حق این باطل این زره طرف یا حق مسمیان یا باطل مسمیان از آن نفس یوم مایونس از آن نفس مایون منا مرحله تصدیقی کما لبتمین تصور سیر مثل اینکه زید شد مثل اینکه قیام شد تا اینکه زید نه قیام ترکیب کا تو ما بنا زید شد چون تصور این قیام شد چون تصور این دیوزوغا زاویه شد زاویه مثلث نکه شد علم سون خب زاویه شد نه تصورین مثلث شد نه تصورین تصور چی گیوت بین نیستون یا سنا زید شد بنا معلوم تصوری چی گیوت بین قیام شد بنا معلوم تصوری نیستون یا ثم ماذا پس تصوری و اذا رسمت خطا افقيا ده کنه کېرز دیکا کلا خط چیکتانو افقا ده کنه عمود چیکتانو زاویه نیشتول دانچین ده و خط افق تون دیکا زوگ بسه ده ایکون زوگ باز زوگ بانا افق داننده دیکا سیدا زوگ عمود تامنا چوق زاویه نیل داننده چیک بودیانو داننده میندو زاویه نیل داننده میندو او یا خود دائره ای دائره انو درجه تا می اومد نه درجه 360 اونچین 12 تالی اونچین من دونیز مت انگلیش مزیز بینتو 360 اونچین دایره انو دیوزوک بانا 90 اونچین دیگه ندیو 90 ناو دو 18 دیگه ندیو 90 دیگه 90 ناو دو 18 دونی ناو دو 180 نیشانه 360 اونچین و گلوبی که نگاته چوسا دیگه زوک بسه خط استوایات ده کنه مغرب نه مشرق نه زوک خط اسکنه ده دی کنه دی نقطه قطب جنوب نه شمال نه زوک اسکنه منا دیوز خط استوا پو کراس بانا دیگه زاویه لانچین دی زاویه درجه بو 90 دی مس بو 90 دی یک مس بو 90 چانا ناو چوکا 36 360 درجه دی میگه نیده کنه دی سازوگا کارت منحرفی کاربد سطح منحرفی کاربد 23 درجه انحرافی کارت دیکھو مت قبلی بحث نظرم 23 درجه انحرافی کارمز بیارگون لنه آله چند نظرت خط افقی تو دیگه خطی که خط عمود لدو قطع مسوخ تن منا مقاطعا له دیگه استابع افقا یود که خط بو یوز ترکت بچین مثل اینکه مشرق نه مغرب خط کو
قطب شمال جنوب ذكر وازغا طرفت بستانچين طرفت باچك نيمبو تحدث زاويتان قائمتان زاوية يعني سيدا لانس تونجين قائمة 90 درجة كان من زاوية قائمة من ديموس بيان 90 درجة يوم زاوية قائمة نيزيونز فتنتقش صورة الخطين دي مرحلة كالهبنا إنسان الذهن بيانو yang surat niz teba lepjin ada khat niz ki surat bu izafa lepjin wa zawiyatain yani zawiya ya qaima niz ki zehn bu yang no surat chik lepjin lebana kansna ilm tasawuri chik yot bin niz song sum eng ma gang yong sama yong wa hiya min at tasawwur al mujarrad izan di marhalon darang kyan tasawur yang khatain chia tasawur yang khatain darang kyan yang mufrad yang no yot دام محمول ساق نسبت ساق أدون ساق دام مايون مايود چندین خطين وإذا أردت دهنا كلا كيس شغلانز قصد بس با أن تقارن بين القائمتين دي قائمة نسكي باريان زدور با تقارن يعني مقارنة بيان زدور با چی كوري لقبولا سيكيل چی كوري سيكيل ميزر بتا فلاشتي يونچا أدو چوسه أنا سوكيل چی كوري سوكيل زر بده بين القائمتين ودون مجموع الزوايا مثلث زاوية مجموع سميوت بينمت بيندون ده كنا ديون كرز زدورت ذهن بيان زدورت ده ذهن بيان نقشون لبس يوت ذهن بيان صورت چيوت زاوية مثلث بي صورت چيوت زاوية صغير صورت چيوت دي خط افقي نونيونس كان زاوية نيسكي صورت چيش بيغيوت شانا سنادان پیترگم نتباجو سنالله دیانه ذهن بیان کنی صورتون سو نسو زدورد مثل گنده نتز علم وهمین کنتا ما چوچوکسا کویسی بیان حب به والد یود حب به ولد یود حب به والد بنا حب به ولد بزدورد یا کوی ذهن بیان ده نور حسی سو والته سی نور بیاد دی تو شیو کارپو نوسون پو نوری صورت یود ده صورت سا زدورد دو تو قدره دی مثلث و دنگنا ذهن بیانو حاصل مثلث زدورت زمین ہے چی دارین دی مثلث نه دی خط و نیکنا حاصل سومی ننگوس بیان کنی صورت سو نسوز دوره خود مثلث خارج لا دو معلومه بالعرازين دو معلومه بالعرازين باطن بیانو دی صورت و معلومه بالذات سهل بزود ادون زدورت دون سو نسو زدورت چاره تکاری چین میزان عقلی کا چاره چیا دن مادی تکاره میده میزان عقلی کا چاره نانگوس پن کاره لاش بنچه فتسألو فی نفسی کا زرده سوال جواب گامان نانگوس پیان چچین ها نانگوس پیان بانسوسی باطن پیان سوال چد و دین اسکا دنده دو کم دو زاویه نیزیو تمید दिन इसका दर्जे कम दो डंडा दो यानी इसका 90 दूंगा चिक्कू 85 चिक्कू 100 दो 85 100 छाने का तो दियो शक्ल को हद्दा गिरे छजिन मुनफरिजा ए मसला मुनफरिजा गिरे छे चिक्कू हद्दा छे मुनफरिजा हद्दा अदु ने से दे हिंदी शक्ल व तशक्कु फी तसावीहिमा लेकिन शक हासिल छे दी सूरत डंडा यो तमेज जरे شك قاري أمات شك ين وعاء نفس أمات شك خارج لا تخشيكا ميومات شك علم وزوسا ما أباطين بيوم أمات يمسين من تحدث عندك صورة لنسبة التساوي بينهما ده كان كيس ديان فكر بانا فكر بلا جولان چانا خود با خود فكر بوز صورت وجود يمكن چی دی زاویه نیسکی نسبت بو برابر دو نسبت بو برابر اتپنا خط افقی عمودی نسبت بو دی کا درجه 90 دو اموس بیاندوگان درجه 90 دو برابر دو اما برابر دو زیر صورت بکن چین برابر دو زیر ازعان مکن مجر چین صورت بکن سی ازعان مکن ازعان فعل نفسین دو کنار کم نمشی وهي من تصورات المجرد إذن يوم تصور مجردين
تصور لمرتبه هم یوتزو زیرا چارز سوم یوتزو تصور لمرتبه سوم یوتزو ده کنه که شک یعنی لوسبانه انسان لا شک چین شک کرونا لا توز مریضین بدن لا کرونا بیارنا علاج برگوز ذهن یا شک یعنی مریضین ده دولا علاج برگوز ذهن لا علاج که اسمنزو سے چیتا ذهن لا علاج بکن شفا بکن کو برهان این برهان الذهن لا شفا تانچین ona çağcığın bu kan loğor sonsuna burhan kömmet sebet burhan yani delil qati'ati kömmet ala tasawihima diz zawiyen iska beraber duk zere burhan kömzan burhan bu iqama batana malum bil aras bika banasat malum bil aras bika akhari lo kanidi khat bika yarez sikil könse zuga ठीक basel char bandi ka nawad di ka nawad چار بیرگاب نه یان صورت چی نانگوس بیان لبچین دیگری معلوم بیک عملیات انجام داماد دیگر صورت چی کونچی نه تحصل لك حالة جديدة دینا یونس کنی دی حالت بو مغایر یود سابق حالاتنا سابق حالاتن بسی دیو قید یود سق یود دو چین دو این دیوز سوما شی چی کونسه دو چی کونسه وهي إدراكك لمطابقة النسبة للواقع ديو إن كريز ذهن بوز يعني تيش كاشف بس إدراك يعني كاشف بس تي دي زاوية نسبت بنا برابر دو سنالا نسبت صورت بما نمت بي فقط دي زاوية بن دي زاوية صورت بده نسبت مثلا سنالا كان زد شد بي قیام شد بی نسبتی پدا آمد بی ده کلا که زید آن شده قیام آن شده نسبت القیام الى زید ادو آن شده پس هانا تصور ما حسبی درجه که کلا قضیه پو 5 سکانس ذهنیز 5 سکانس و ادراک دی ادراک بولا نسبت دیو مطابق واقع دوچا زر بچی دیولا لازمه بینچین لازمه چی بینچین زر بنا المستلزم دی ادراک بی لازمه بو دی بینچین چین کی لحکم النفس انسانی فکر پوز عقل پوز فدوا تانچین زر حکم بیت زر یعنی قاطعانه کل جستشمن گیرچین کل جستیس بسه فیصله و حکم تانچی حکم تان مایوت پو عملیات نفسی شدیونه فعل نفسی و اذعانها دی نفس پوز ده نسبت پیکا یقین بچین تصدیق بچین و تصدیق ها کز امضا دستخط بس تصدیق بچین چیزی ری دی نسبت پو مطابق واقع دوگ زره یا من دوگ زره تصدیق ضروری من کم دوگ زره با کنه من دوگ زره تصدیق بناسد تصدیق نبید دوگ çünkü hakimiz hukum tanzan diyorlar şimdi ya in ya menzer tanzan hakimi hukum bu in zerkan tutsa hukum menzer kan bu hukum mena miskain çana koz kez basidi ameliyat bu diu beraber son suk zere hukum tanzan tam macik diu in tasdiya tasawul kudul tasdiq allati تصديقها بالمطابقة وهذه الحالة دي حالات بده مرحلة رابعة بك يونس بدي حالات الصورة المطابقة للواقع كان صورة ذهني كونس دي زاوية نسكي برابر نسبة مطابق دو واقع نزله التي تعلقتها وأدركتها كي ده كيا كي ذهن بديو تعلق سونس كي دي إدراك بسيطان ديو لزربات هي التي ديو إن تسمى ديولا من تغل زربات تصديق چيه تصديق من تغل زربات دي إلت بزرد لأنها دي صورت بده دي نسبة مطابق واقع دو زربي صورت إدراك ديو يك نو إدراك نفسكين يعني إنسان عقل و فكر بز ديو تسالي فين سيكون سين درك بس عشي بس إن اكسب بس إن زريا يستلزم تصديق الناس اما دی ادراک بو ادراک ساغنه توس
مد دی ادراک پول خصوصیت جو دوین دی ادراک بعدی لازمه پو قناعت نفس موچین تصدیق نفس یعنی نفس انسان از حکم صادر بچین و اذعانها نفس انسان لا یقین نترشد حاصل چچین دگن تصدیق زر این چیا تسمیت للشیء شیء چه من تخص این به اسم لازم الذی لا ينفك عنه ده اسم بککی کنه انفکاک میشه. خیلی خوب آفرین. دیو چود پنگاتز اورو فی مثال سیتانگه وانگون رگیاب نگاتا منطقانو گانزرچین ایک کتاب سگانگاتا ادبیات گانزر یونزین نگاتا لافشیک کلی موضوع اللي استعمال بنا وضع صنصان دول لضربة حقيقت لفظ كلمة أسد وضع بس حيوان مفترس لدينا استعمال بنا حقيقت شاد میشد ده لفظ بو ده موضوع اللي بنا مناسب معنا چنکتو استعمال بنا دول لضربة مجاز ده لفظ بو ده معنا بنا تباين يتخن چنکتو استعمال بنا ضربة دول غلط باطل عده حقیقت مجاز غلط دوگا میندو ده لفظ ما جسم سیال بلواز عباس خب دو ده سین دربه چه استعمال بندیو مجاز این چه این دیو مشابه ریکد چی چیز کلمه لفظ ما پوکره نه اردو چه استعمال بندیو باطلین چه من اصلا چون اردو تناسب نسبت نمیشه. حالا لوز ندام مسئله حقیقت مجاز شانا مجاز مرسل کی حقیقت معنا بیان لفظ بو معنای مناسب بیان کربا علاقه نرابطی نوع ارگوشین ده نوع بو 25 نوع یاد بیان معنی بیان یعنی 25 قرینی نوع یاد قرینه جز نکل یاد حال و محل یاد قرینه مطلق مقید یاد قرینه ما کان و ما یکون دین یاد مجاز مرسل دونه چیچیک قرینه بین تلازم شیئین لازم ملزوم چیک بده چیک بیباریانوگان قرینه چچین لازم ایسم بو ملزوم بوله تقبا گاه ملزوم ایسم بو لازم تقبا سوام بسون قرینه ما کان انگتا مثال لطان سده قرآن انو حضرت یوسفی قضیه انو زیز اینی ارانی اعصر خمر عزیز اعصر خمر نانگیلا ماتون نیمبو کندوز نانگیلا ماتون چی تون زربانا چند زیرین یود زوگ چند خب مسلم چند زیر و ینجامین جا چند جیو چی تو سینسین یود چی زیر و ینجامین ده زیر با زخیم شه جروشین دی لقبان یون کنچی یون من زو پول نیست زیرچین خود جولی لقبان کره زو زیر و ینچین کوشیک دیندی پرتقال چیک زیر و ینچین انگور چیک زیر و ینچین یوز زره خامور زیر باد آدون این قرینی گذره خواد زیر با تونسین رگون خامور تونسمین رگون این نعنب زر برگوس با اینم مزر با خامور چیه زر من چون دی عنب بو سیرس بیرگم نن یونسه نمزاچن خامور گرشین چانه علاقه یه مکانی که کوز زر این رگون بلا کلمه خامور استعمال بسی سو مسون پس ده چی سو ده دیو سو وانونو مر ماتی در بانه مر یونچا گونبو چوسی زوگا یون ماته میون مر مر پیکا زوگا لقپات انسان زوگا لقپال تاندیولی چی سون زون مر مر گوز میون مر چی اومد بو سنوم گوسه مر گوشا من زوگ بانا دیولا سنوم شول چاچین چی چاچین سنوم شول سنوم ٹھیک باسل توزده اد سنوم بو مر من اد سنوم بو مری لازمه الا انفاق بوینده سنوم بو مر من مر نسنوم حقیقت نیز این ده کانا ناتز مهمان لبنا مر تون مازر بس نومشول چیک تون زرد ده چی زره نو؟ ده زره نمیندو ناتیز کات بیان حقیقت مجاز ده عده زنا لازم بکس نوم اینان کلمه سنوم مری لازم بلواز آسومین ده لازم بلواز آسوم کن بو استعمال بس ملزوم بو اصل مر بو قصد بده من مهمان بلس نومشول تون زرزو سنوم چیز کز زری نکوا دیگر بعد چهت مر بو هم زننده منه چین آله
استعمال اللفظ اللازم وإرادة الملزوم نتي كلام بيعده سون اندو دي كنا سون بسون شويot دي كنا دي عندو شتهم سيموس يوم منا وهذه كهوز يونس هوس داره هوس بو لازمه این چی بد یونس هوز یونس لازمه این گاه انسان is چولا هوس بد زرد اراده بد ماب ادون این تسمیت الشیء باسم لازمه تسمیت الشیء باسم لازمه یا چه خودی چوت چنده کینتا دیا چی سوم دیا دیو سوم مثلث الچارس پیتا تبسه چار بنا می ذهن پیان صورت چیونس دی نسبت بو مطابق واقع دوست یعنی دی مثلث ویدیو دی نسبت بو درجه 90 درجه یا چو برهان که من نا پتا سون دی مطابق واقع دوست صورت چیونس ذهن بیم دی صورت بو بما هو صورت دیو معلومه ذات بو بی ذات بو دیو دیا صورت ذهنی بو دی صورت ذهنی بو لازمه کنسو لازمو چین انسان دی صورت ذهنی ریابنا قناعت نفس نا تصدیق حاصل چینیدسو پس قناعت نفس نا تصدیق نفس بو دی لازمه انسو ادل لازمو لواز عصوم من لفظ تصدیق بو استعمال بس دی تصور خاص بیام چانا استعمال لازم دی ملزوم کو اراده سون یعنی تسمیت الشیء باسم لازمه دی شیء دی ملزوم کو لمینگا تاز دی لازمه مثل اینکه مر پلس نوم ضرب زوها شو له ضرب زوها شو ده شو بس دیزه ولأنها إدراك يوم نوع إدراك يستلزم تصديق النفس أما دي إدراك لازم لا ينفع خود بخود إنسان نفسه در چدن یقین حکم صادر بچین و اذعانها انسان از دی نسبت و برابر بگذره اذعان و یقین بچین بانا تسمیتا لشه شی چیا مینگا تقسین شی بو یعنی ملزوم بولا ملزوم بو یعنی عده صورت ذهنی بولا بی اسم لازمه دی صورت ذهنی خاصی لازمه بو کی تصدیق نفسیتان عده کلمه تصدیق بو کره دولا مثل مر لسون تقوزوا الذي لا ينفك عنه الذي لا ينفك عنه چونکه دیو لازم لا ينفقین لازمه لا ينفق جی سوبر رنگ یود رنگ توزین رنگ بگو کرپیگ یود نه منفق سونسه نقپیگ چه دیا اما دیو چجامین مثل اینکه مر نفوس توزین مری کنه دسنوم پو انفکاک چگین چمین انفکاک سونسه مری آنها سنوم کاتو منه من ندو کوپاز زربد مر میزر بعدی اپلاشیک چکیل چه شی کنه برودت پو سالبا شی کنه نداوت پو سالبا مری کنه کوی دسنوم پو سالبا این چمین پس دیو نتوزلا دی صورت ذهنی کنه تصدیق نصب و کوق پنگنچا من لا ينفق عنه منفق شمین اذن ادراک زوایا المثلث پس دیگه نزگوید ده مرتبه اول بگه که از مثلث زوایا سا ادراک باز چیک و ادراک الزاویتین القائمتین باز نیس و ادراک نسبت التساویهما دی قائمه نیست که نسبت برابر یود این چوک زر ادراک باز دران یقین مایون مایود بین سم دی مرحله سم کا تصور مجرد این لا يتبعها حکم تصدیق کوئی تابعه من امید و اما برهان کیون سرگبنا ادراک ان هذه التساوی که از درک باز دی تساوی صحیح این چوک چین از برهان کیون سپین دل چاس بین صحیح این چوک مطابق واقع دو زر باید پو حقیقت بنا نفس الامر ین دوک زز ده تصور پو اده تصور پی مینگا تصدیق زربت ده تصور پو تصدیق تقچاس بود چون که تصدیق پو ادی لازم لا ينفقین لازم لا ينفقین لازم لا ينفقی اسم بکره تقسین مجاز مرسل یعنی سونسه وكذلك اذا ادركت ان النسبه في الخبر وديون تطلع اگر که نسبت خبر یعنی کاشو باز غیر مطابق للواقع مطابق واقع من دوك زير كاشم بنا دو تصديق ان تزز ده حكم مت هم دوك زير برگوش همین مثلا دي سوغا دیگه یاره زد تصور بس عالم تصور بس دیو موضوع یو محمول ده نسبت تن زید عالمون زره نسبت تن سره فکر بس عالم نسبت بزل لچچو مطابق واقع اینا من ده فکر بنا مطابق واقع من چه کو چیتی نیوما مینو باز عالم نسبت بزل لتنجو مطابق واقع
من ميز دي انه خبر بس مطابق من دوك زر ادراك بس من دوك زر يقين سو مطابق من دوك يعني عالي من نسبت بزر لتانچو مطابق واقع من دوك زر ادراك بنا اودو خوران تصديق ان چيا ادراك بس قناعت النفس حاصل سو جو لازم من ما كم دوك زر ايجاب مسمع ما سلام مسمع ادراك بنا شاجن لهذا زر ده غير مطابقا للواقع فهذا الادراك تصديق ساده زر اللهم صل على محمد دیدین کاری چیز مکچیزه بود؟ دم دستان سکور بری سازن سکور بری